يوم ندعو كل أناس بإمامهم آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين المبين الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. غوث اعظم ومن بے سرو ساما مدد قبلہ دی مدد کعبہ ایمان مدد بگرداد بلا افتاد کشتی مدد کن یا معین الدین چشتی یا شہید کربلا یا دافع کربلا گل رخا شہزادہ بلبل قبا امداد کن قادر یمن علیہ یا غوث اعظم زنب دمز شیخ احمد رضا خان خطب عالمی زنب. اے شہنشاہ مدینہ الصلاة والسلام زینت عرش معلا الصلاة والسلام